۾ برقرار هوندو، نفعو ڏيندو. جنهن ڏهاڙي تي هڙئي يار جدا ٿي ويندا، ان ڏهاڙي تي الله جا دوست صالح ٻانها توهان جا مددگار هوندا، همدرد هوندا، خير خواهه هوندا، توهان جي ڇڏائڻ وارا، توهان کي بچائڻ وارا. اهو الله جو آسماني فيصلو آهي. اهو قرآن جو اٽل فيصلو آهي. جنهن ۾ ڪو شڪ يا شبهي جي گنجائش ناهي ته هڙئي ياريون ٽٽي وينديون پر الله وارن جي ياري برقرار هوندي. انهن سان ياري رکو جن جي ياري ۾ وفاداري آ. جي دنيا جا يار قرآن فرمائي ٿو ڇڏي ويندا، دشمن ٿي ويندا، پر الله وارا اهي وفادار هوندا، انهن جي ياري قيامت جي ڏهاڙي ۾ به ڪم ايندي. ته پوء حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن پنهنجي امت کي ترغيب ڏني آ ته توهان کان جيتري قدر ٿي سگهي مؤمنن سان، صالحن سان، الله وارن سان دوستي رکو، انهن سان تعلق جوڙيو. انهن سان گڏ اٿو ويهو، ميل ميلاپ، ڪچهري، دوستي انهن سان رکو جيڪي الله وارا آهن. توهان کي ڳالهه سمجهه ۾ آئي يا نه آئي؟ جي مان توهان کي هڪڙو نجات جو، آخرت جي ڇوٽڪاري جو سهڻو رستو به پيو ٿو ٻڌايان، جيڪو توهان کي ڪم اچڻ وارو آهي، جيڪو قرآن ۽ حديث اسان کي سيکاريو. الله وارن جي سنگت، متقي ۽ پرهيزگار وارن جي سنگت آخرت ۾ فائدو ڏيندي، بچاء ڪندي، توهان کي ان هيبتناڪ ڏهاڙي جي غمن ۽ پريشانين کان نجات ملندي ته الله وارن جي سنگت جي صدقي. پوء ڇا ڪيو؟ الله وارن سان محبت رکو، انهن جي ڪچهري جي لاء هلي وڃو، انهن جي مجلسن ۾ وڃي ويهو، انهن جي رستي ۾ ڪرايو ڀاڙو اگر خرچ ڪرڻو پوي ته اهو خرچ به توهان جو سجايو ٿيو. جيڪڏهن توهان انهن سان بالمشابه، روبرو، ملاقات نه ٿا ڪري سگهو ته به گهٽ ۾ گهٽ اهو ڪيو جو پر پٺ الله وارن سان محبت رکيون اٿو. اگر ملي نه سگهيو، الله واري ڪنهن سان زيارت نه ڪري سگهيو، روبرو، دوبدو، ان سان هٿ نه ملايو، ڀاڪر نه پاتو، قدم نه چميو، گهٽ ۾ گهٽ پر پٺ انهن سان محبت رکيون اٿو ته اها محبت به توهان کي نفعو ڏيندي. ڪيئن نفعو ڏيندي؟ هاڻ اچو ته انهي الله وارن جي ياري جو قرآن جي آيت توهان کي مون ٻڌائي، هاڻ توهان کي حديثون ٻڌايان ته مديني واري سائين ڇا فرمايو. سهڻي حبيب جا فرمان ڪن کولي غور ۽ فڪر سان ٻڌو ته سهڻا حبيب ڇا ٿا فرمائن. حضرت سيدنا انس بن مالڪ رضي الله تعالٰي عنه کان روايت آ، صحيح بخاري ۾ صحيح مسلم ۾، قرآن کان پوء اسان وٽ بخاري اٿينٽڪ ڪتاب آ، مضبوط ڪتاب آ، جنهن تي يقين ۽ اعتماد ڪري سگهجي. صحيح بخاري ۾ صحيح مسلم ۾ حديث آ، حضرت انس بن مالڪ ٿو چوي ته ان رجلا سأل رسول الله صلي الله عليه وسلم متي الساعه حضور جن جي ڪچهري لڳي پئي هئي، الله جي رسول جي خدمت ۾ هڪڙو شخص آيو، اچي پڇا ڪيائين ته قيامت ڪڏهن ٿيندي يا رسول الله؟ محبوب مون کي ٻڌايو ته ڇا پڇيائين؟ قيامت ڪڏهن قائم ٿيندي؟ قال وما اعددت لها قيامت جي باري ۾ پڇڻ وارا تو قيامت جي لاء ڇا ٺاهيو آ، ڇا تيار ڪيو آ؟ قيامت ڪا معمولي ڳالهه ته ڪونهي نه. 50,000 سال جو هڪڙو ڏهاڙو اڀ ڦيرو زمين ٽرامي جي سج مٿون گراٺ جيترو قدر بيٺل هوندو، تپش هوندي، گرمي هوندي، الله جي حضور ۾ بيهڻو پوندو، ان جي لاء تو ڇا ٺاهيو آ؟ ڪهڙا عمل ڪيا آهن؟ ته ان شخص عرض ڪيو. وما قال لا شيء محبوب ڪجهه نه ٺاهيو اٿم، نه نمازون، نه روزا، نه حج، نه زڪوات، ڪجهه ڪونه، مون وٽ ڪو به عمل ڪونهي. الا اني احب الله ورسوله بس هڪڙي شيء مون وٽ آهي جو مون کي الله سان محبت آ، تو سهڻي رسول سان مون کي محبت آ. ٻيو ڪجهه مون وٽ ناهي. ٻيو ڪو عمل مون وٽ ناهي، ٻي ڪا عبادت مون وٽ ناهي، بس هڪڙي شيء مون وٽ آهي، الله سان محبت آ ۽ رسول الله سان بس محبت. اهو هڪڙو دل جو تعلق آ، دل جو ڳانڍاپو آ. چي يا رسول الله عمل مون وٽ ڪونهي، عبادت مون وٽ ڪونهي، بس هڪڙي شيء مون وٽ آهي جو منهنجي دل الله سان ۽ الله جي رسول سان. سبحان الله ته سائين جن ائين فرمائن ٿا ته وڃ عمل ڪر، نمازون پڙھ، روزا رک، حج ڪر، زڪواتون ڪر، خيراتون ڏي، ائين فرمائن ها نه؟ نه، مديني واري سائين جيڪو جواب ڏنو اهو ٻڌڻ جهڙو آهي. سائين فرمائن ٿا، انت مع من احببت، جنهن سان تنهنجي محبت آ تون انهي سان گڏ هوندين. جي تنهنجي رسول الله سان محبت آ ته تون رسول سان گڏ هوندين. عملن جي ڳالهه ئي نه ڪيون، عبادتن جي ڳالهه ئي نه ڪيون. سائين فرمايو ته جنهن سان تنهنجي. ڇا آهي؟ جنهن سان تنهنجي محبت آ تون ان سان گڏ هوندين. سبحان الله. حضرت انس ٿو چئي ته فما فرحنا بشيء فرحنا فرحنا بقول النبي صلي الله عليه وسلم انت من مع من احببت. حضرت انس ٿو چوي ته اسان کي زندگي ۾ ڪڏهن به اهڙي خوشي نه ٿي جهڙي خوشي انهي ڏينهن ٿي جڏهن حبيبن ائين فرمايو ته تون انهي سان گڏ هوندين جنهن سان تنهنجي. محبت آهي. ڪنهن سان گڏ هوندين؟ ڪنهن سان گڏ هوندين؟ جنهن سان تنهنجي محبت آ انهي سان گڏ هوندين. جڏهن اها خوشخبري ملي ته اسان کي ايڏي خوشي ٿي جو دليون ٺري پيون. سبحان الله. پوء حضرت انس ٿو وضاحت ڪري، فانا احب النبي صلي الله عليه وسلم و ابا بڪر و عمر و ارجو ان اڪون معهم بحبي اياهم، منهنجي محبت مديني واري سائين سان آهي، ابو بڪر سان آهي، عمر سان آهي، مون وٽ اهڙا عمل ڪونهن، اهڙي عبادت ڪونهي، پر منهنجي ابوبڪر سان محبت آ، عمر سان محبت آ، سهڻي نبي سان محبت آ، مون کي پڪ آ ته مان قيامت جي ڏهاڙي محبوب سان گڏ هوندس، ابوبڪر ۽ عمر سان گڏ هوندس. معلوم ڇا ٿيو ته جيئن نماز عمل صالح آ، روزو عمل صالح آ، حج عمل صالح آ، تيئن الله جي پيارن سان محبت رکڻ به عمل صالح آ. ولين سان محبت رکڻ به عمل صالح آ. ابوبڪر سان محبت، عمر سان محبت، عثمان غني سان محبت، مولا علي شير خدا سان محبت، امام حسن سان محبت، امام حسين سان محبت، بغداد واري پيرن جي پير دستگير سان محبت، ماتلي واري سهڻي محبوب الاهي سان محبت. انت مع من احببت، تون انهي سان گڏ هوندين جنهن سان تنهنجي. جنهن سان تنهنجي اهو لفظ توهان کي به چورائيندس. چئو نه چئو پر مان زوري چورائيندوسانو. ڇا؟ ڪنهن سان گڏ هوندؤ؟ هاڻي پنهنجي دل کان پڇو ته توهان جي محبت ڪنهن سان آهي؟ ڪنهن جي زال سان محبت؟ ڪنهن جي يارن سان محبت؟ ڪنهن جي پئسي سان محبت؟ ڪنهن جي گڏهه، گهوڙي، ڪتي، ٻلي سان محبت آهي؟ ڪراچي ۾ هڪڙو مون ڏٺو لينڊ ڪروزر گاڏي هجي ان جي اڳيون ڪتو ويٺو هجيس. هل غريب مسڪين ان تي پير به نٿا رکي سگهن، ڪتو ان تي ويٺو آهي. ڪتي کي ڀاڪر پايون ٿا. ڏسو ڪراچي ۾ حيدرآباد ۾ ڪتن کي ڀاڪر پايون ويٺا آهن. ڪتن سان محبت آهي، ڪتن کي پاڻ سان گڏ سمهاريون پيا آهن. ڪتن کي محبت آ نه، تڏهن ته پاڻ سان گڏ کنيون ٿو وڃي نه. اهو ڪتن سان محبت رکڻ وارو ڪتن سان گڏ هوندو، پر الله وارن سان محبت رکڻ وارا الله وارن سان گڏ. ها، پنهنجي دلين تي هٿ رکو، پاڻ کان پڇو ته توهان جي ڪنهن سان محبت آ؟ سبحان الله سبحان الله سهڻا حبيب ٿا فرمائن، من احب رجلا لله تعالي جيڪو ماڻهو ڪنهن ماڻهو سان محبت رکي ٿو الله واسطي. ڇو ٿو محبت رکي؟ ڇا جي لاء ٿو رکي؟ اهو لفظ وري چئو، ڇا جي لاء؟ الله واسطي. هاڻي مثال توهان مان جن جي حضرت قلندر لال شهباز سان محبت آ، اهي ته هٿ مٿي کڻو. قلندر سان محبت اٿو؟ جن جي حضرت شاهه عبداللطيف ڀٽائي سان محبت آ، جن جي عبدالله شاهه غازي سان محبت آ، جن جي پيرن جي پير دستگير سهڻي غوث اعظم سان محبت آهي ۽ جن جي فضل آباد واري سهڻي مولا سان آهي. ڀلا پيران پير سان ڪا مٽي آ، ڪا مائٽي آ؟ نه نه ڪجهه. جي ڪو قرض وٺڻو آ؟ ڇا جي لاء؟ ڇا جي لاء؟ الله وارن سان محبت رکبي الله واسطي آ، ٻيو ڪو غرض ته نه هوندو آ نه. سائين فرمائن ٿا، من احب رجلا لله تعالي جنهن ماڻهو ڪنهن سان الله واسطي محبت رکي، فقال اني احبک لله پوء ان کي چوي ته منهنجي توسان الله واسطي محبت آ. ڪڏهن قلندر جي دربار تي وڃو نه، سامهون بيهي مزار جي چئوس ته سائين منهنجي توسان الله واسطي محبت آ. ڪڏهن بزرگ پنهنجي پير پنهنجي مرشد سان ملو نه، چئو سائين منهنجي توسان الله واسطي محبت آ. سائين فرمائن ٿا ته انهي کي ٻڌائي ته منهنجي توسان الله واسطي محبت آ، فدخلا جميع الجنة ته پوء ٻنهي ڌرين کي گڏائي رب جنت ۾ داخل ڪندو. محبت رکڻ وارو به جنت ۾، جنهن سان محبت رکي اهو به جنت ۾. پٽ ڳالهه سمجهه ۾ آئي؟ ها سبحان الله. فڪان الذي احب ارفع منزلة الحق والحق بالذي احب لله سائين فرمائن ٿا ته هاڻي انهن ٻنهي محبت رکي الله واسطي پر جنهن جي وڌيڪ محبت هوندي انهي کي وڌيڪ جنت جو درجو ملندو. معلوم ٿيو ته بهشت جا درجا دلين تي هن، جن جون دليون الله وارن سان هن، خدا جي پيارن سان هن، جيتري وڌيڪ دل الله وارن سان آهي اوترا ان جا درجا بلند ٿين ٿا. سبحان الله. من احب لله وابغض لله واعطي لله ومنع لله فقد استڪمل الايمان سائين فرمائن ٿا ته جيڪو محبت رکي الله واسطي، ڪاوڙ ڪري الله واسطي، رضا خوشي ڏيکاري الله. کان وٺي الله واسطي، هاڻي انهي جو ايمان مڪمل ٿي ويو. ڪامل مؤمن اهو آ، پڪو سچو مؤمن اهو آ، جنهن جي محبت ڇا جي لاء هجي؟ ڏئي ته ڇا جي لاء؟ وٺي ته ڇا جي لاء؟ الله واسطي. الله واسطي محبت رکي، الله واسطي دشمني رکي، الله واسطي گڏجي، جدا ٿئي الله واسطي. مثلاً هڪڙو ويجهو يار آ، دوست آ، پيارو آ، پر جي اهو الله جو دشمن ٿي پوي، وهابي ٿي وڃي، شيعو ٿي وڃي، چئبو آ مان توسان محبت رکي هئي الله واسطي، تنهنجي منهنجي ياري هئي الله واسطي، هاڻي جي تون الله وارن جو دشمن آهين ته اڄ کان وٺي تنهنجو منهنجو تعلق ناهي. ڀئي تنهنجو تعلق مون سان منهنجو توسان هيو الله واسطي، جي تون الله وارن جو دشمن آهين ته منهنجو توسان ڪو به تعلق ناهي. ياري رکي الله واسطي، ياري ڇني ته به الله واسطي. سائين فرمائن ٿا انهي جو ايمان مڪمل ٿي ويو، اهو سچو پڪو مؤمن بڻجي ويو. سبحان الله. ۽ جڏهن توهان جي دلين ۾ هيء ڳالهه قابل توجه آ، مون ڏي ڌيان ڪيو، جڏهن توهان جي دلين ۾ الله واسطي جي محبت داخل ٿي وڃي، سچي پڪي الله واسطي جي محبت دلين ۾ داخل ٿئي ته توهان کي ايمان جي لذت نصيب ٿيندي. سبحان الله. ايمان جي. کاڌي جي لذت هوندي آ، سٺو طعام کائيندا آهيو چوندا يار طعام ڏاڍو ٽيسٽي آ، جي برياني ڏاڍي ٽيسٽي آ، ڀئي هي پنهنجو اهو شامي ڪباب ٺهيل ڏاڍا ٽيسٽي آهن، ٽيسٽ ٿيندي آ، جيئن کاڌي جي ٽيسٽ آ، سمهڻ جي ٽيسٽ آ، گهر واري سان شادي ڪرڻ جي ٽيسٽ آ، مزو آ، لذت آ، تيئن ايمان جي به لذت ٿيندي آ. جنهن کي ايمان جي لذت نصيب ٿي وڃي، اهو پنهنجو سر ڪٽائي سگهي ٿو پر ايمان وارو رستو نٿو ڇڏي سگهي. ايمان جي لذت سڀني لذتن کان وڌيڪ لذيذ هوندي آ. سائين فرمائن ٿا ته ايمان جي لذت ڪنهن کي نصيب ٿيندي؟ ايمان جو مزو ڪنهن کي نصيب ٿيندو؟ ايمان جي ٽيسٽ ڪنهن کي ملندي؟ حديث ٻڌو. سائين فرمائن ٿا، امام حاڪم مستدرڪ ۾ روايت ٿو آڻي، حبيبن ڪريمن فرمايو، من سره ان يجد حلاوة الايمان فليحب المرء لا يحبه الا لله. حبيبن فرمايو ته جيڪو ماڻهو چاهي ٿو ته مون کي ايمان جي لذت نصيب ٿئي ته اهو وڃي ڪنهن الله واري سان الله واسطي محبت رکي ايمان جو مزو نصيب ٿئي. ڇا ڪري؟ ڇا ڪري؟ وڃي ڊگها سجدا ڪري، وڃي اضحيٰ ڪري، وڃي فطرا ڏئي، وڃي حج پڙهي. وڃي ڪعبي جا طواف ڪري، اهي سڀ شيون ايمان جون شيون آهن، سڀ ڀلايون، عبادتون آهن، پر سائين جن ائين نه ٿا فرمائن جي ايمان جي لذت کپيو ته وڃي ڪعبي جو طواف ڪيو، ايمان جي لذت کپيو قرآن وڃي پڙهو، نه، سائين فرمائن ٿا جي ايمان جي لذت گهرجي ته پوء ڇا ڪيو جو وڃي الله وارن سان الله واسطي محبت رکو. الله وارن سان الله واسطي محبت رکو توهان کي ايمان جي لذت ۽ ايمان جو مزو نصيب ٿيندو. سبحان الله. ان من الايمان ان يحب الرجل رجلا لا يحبه الا لله من غير مال اعطاه فذلک الايمان. سائين فرمائن ٿا. ايمان ڇاهي؟ ڪنهن ماڻهو سان الله واسطي محبت رکي، مال جي محبت نه، دنيا جي لالچ. محبت رکي من غير مال اعطاه ڪوئي مال ڏنو هجي پوء ان سان محبت رکي نه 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 مال جي خاطر نه رشتيداري جي ڪري نه مٽي مائٽي جي ڪري نه الله واسطي الله واري سان محبت رکي فذلڪ الايمان سائين فرمائن ٿا ته اهو ئي ايمان آ. ايمان اهو آ. ايمان ڇا آهي؟ الله واري سان الله واسطي محبت رکي. سائين فرمائن ٿا اهو ئي آهي ايمان. ها باقي ته ڪنڌ تي بسترا کنيون هو به وطن ڏانهن پيا هلندا هي پوء ڇهه مهينا ويو هي پوء 4 مهينا ويو زال وتي ٿي صلاتون پڙهندي هي چلي تي ويو آ. ڀئي اهي عبادتون ته اهي به ڪن ٿا پيا پر توهان ڏسو ته انهن ۾ توهان کي اها محبت جي چاشني نظر نه ايندي، انهن جي چهري تي توهان کي رونق نظر نه ايندي. ڇو ته ايمان جڏهن اندر ۾ ايندو آ ته ان جي پهرين نشاني اها اٿو جو مومن ٻانهي جي چهري ۾ چمڪ، رونق ۽ ڪشش رب رکائيندو. مومن ٻانهي جو چهرو پري کان پڌرو هوندو آ. وڏو وڏو وهابي، وڏو ڪو ڊنگ ملان هجي، توهان وٺي هيئن بيهاريوس، ان جي منهن ۾ توهان کي نعمت نظر نه ايندي. رونق نظر نه ايندي، چهري ۾ چمڪ نظر نه ايندي. پر هڪڙو جاهل آ، اڻ پڙهيو آ، پر آهي عقيدو محبت الله وارن سان رکڻ وارو آ، ان جي چهري ۾ توهان کي رونق نظر ايندي. اهو ئي ته ايمان آ. سائين فرمائن ٿا فذلڪ الايمان، اهو ئي ايمان آ جو الله واسطي الله واري سان محبت رکي، اهو ايمان آ. سبحان الله، سبحان الله. ما تحاب رجلان في الله الا ڪان احبهما الي الله عز وجل اشدهما حبا لصاحبه. ٻه ڄڻا پاڻ ۾ محبت ٿا رکن الله واسطي. تنهنجو نالو ڇا آهي؟ طارق. تون ڪير آهين؟ بوزدار. تنهنجو نالو ڇا آهي؟ خالد مزاري. اٿي ويو ٻئي. پرتي منهن ڪيو. هي بوزدار آ، هي مزاري آ. سچي ٻڌايو هڪ ٻئي ۾ محبت رکو ٿا؟ اٿو هڪ ٻئي ۾؟ جي محبت اٿو؟ ڇا جي ڪري؟ توکي به هن سان آهي محبت؟ سچي ٻڌايو، مسجد ۾ بيٺا آهيو، هڪ ٻئي ۾ محبت آهي الله واسطي؟ هاڻي ٻڌو خوشخبري ٿو ٻڌايانو. سائين فرمائن ٿا ما تحاب رجلان في الله، ٻه ماڻهو آهن جيڪي هڪ ٻئي ۾ الله واسطي محبت رکن ٿا. ڪان احبهما الي الله اشدهما حبا لصاحبه. هاڻي انهن ٻنهي مان جيڪو جيڪڏهن هي هن سان وڌيڪ محبت ٿو رکي، مزاري جي به آهي پر بوزدار جي وڌيڪ آهي، يا بوزدار کي به آهي پر مزاري کي وڌيڪ آهي. سائين فرمائن ٿا جيڪو وڌيڪ پنهنجي ساٿي سان مومن سان محبت ٿو رکي، الله به انهي سان وڌيڪ محبت رکندو. سبحان الله، سبحان الله، سبحان الله، سبحان الله. اهو نقطو سمجهڻ جو آهي. توهان جيڪڏهن الله وٽ محبوب ٿيڻ چاهيو ٿا ته ڪنهن الله جي صالح نيڪ ٻانهي سان محبت جيتري گهڻي رکندؤ اوترو توهان الله وٽ زياده محبوب بڻجي ويندؤ. سبحان الله. هي ته عجيب معاملو آهي نه. محبت رکو مزاري سان وري رب توهان سان محبت رکي. ڇو؟ اصل فيڪٽر ڪهڙو آ، اصل بنياد ڪهڙو آ ته محبت جو مرڪز الله جي ذات هجي. خدا واسطي توهان جيترا به مسجد ۾ ويٺا آهيو نه، اڄ کان وٺي توهان اهو پاڻ ۾ محبت جو اعلان ڪيو، هڪ ٻئي سان محبت رکو. مرشد سان ته هر ڪو محبت، مرشد سان هر ڪو. محبت رکندو آ پر پير ڀائي به هڪ ٻئي ۾ محبت رکو. هي مان نٿو چوان منهنجي محبوب مديني واري جي حديث آ. هڪ ٻئي ۾ الله واسطي محبت رکو پوء جيڪو جيتري وڌيڪ محبت رکندو اوترو اهو الله جو زياده محبوب بڻجي ويندو. سبحان الله. پوء ان محبت جو صلو ڇا ملندو؟ اجورو ڇا ملندو؟ معاوضو ڪهڙو ملندو؟ سبحان الله صحيح مسلم ۾ حديث آ جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ان الله تعالي يقول يوم القيامه الله تبارڪ و تعالي قيامت جي ڏهاڙي فرمائيندو ڇا فرمائيندو اين المتحابون ڪٿي آهن اهي جيڪي منهنجي خاطر هڪ ٻئي ۾ محبت رکندا هيا. ڪو ميمڻ هو، ڪو بروهي هو، ڪو بوزدار هو، ڪو مزاري هو، ڪو انصاري هو، پر مون رب جي خاطر هڪ ٻئي ۾ محبت رکي. اهي ڪٿي آهن؟ هڪ ٻئي ۾ الله واسطي محبت رکڻ وارا اهي ڪٿي آهن؟ رب جو اعلان ٿيندو. اهي ڪٿي آهن؟ منهنجي سامهون حاضر ٿين. بجلالي، مون کي منهنجي جلال جو قسم آ. رب ٿو فرمائي ته مون کي منهنجي جلاليت جو قسم آ. اليوم اظلهم في ظلي يوم لا ظل الا ظلي اڄ جڏهن ڪو به پاڇو ناهي، سايو ناهي، سج مٿو ساڙي رهيو آ، اڄ مان الله پاڻ پنهنجي رحمت جو سايو انهن ماڻهن کي ڏيندس، جيڪي منهنجي خاطر هڪ ٻئي ۾ محبت رکندا هيا. الله جو سايو ملندو، رب جي عرش معليٰ جو پاڇو ملندو. خلق جلندي هوندي، سڙندي هوندي، پر هڪ ٻئي ۾ رب جي خاطر محبت رکڻ وارا قيامت جي ڏهاڙي ۾ رب جي رحمت جي سايي ۾ هوندا. سبحان الله سبحان الله. سائين فرمائن ٿا. ان رجلا زار اخا له في قرية اخري هڪڙو ماڻهو ان جو ڪو نيڪ صالح ماڻهو هيو جيڪو ٻئي ڳوٺ ۾ رهي پيو. پوء هي پنهنجي ڳوٺ مان نڪتو ان صالح ماڻهو جي زيارت ۽ ملاقات جي لاء. مثال، هي ٺل مان آيو آهي، ڪو جيڪب آباد ضلعو. خبر پئي ته صالح آباد ۾ الله جا صالح ٻانها گڏ ٿيندا. وڃان، وڃي زيارت ڪري اچان. سائين فرمائن ٿا، پنهنجي گهر مان نڪتو صالحن جي زيارت جي لاء، صالحن سان ملڻ جي لاء، انهن کي ڏسڻ جي لاء، انهن جي زيارت جي لاء پنهنجي گهر مان نڪتو، فارسل الله علي مدرجته ملڪا ان جي رستي ۾ الله تعالي هڪڙو ملائڪ بيهاري ٿو. فرشتو بيهاري ٿو. فلما اتي عليه قال اين تريد جيڏي مهل ان ملائڪ کان ائين لنگهي ٿو نه رستي ۾ جو ملائڪ بيٺو آ ائين گذري ٿو ته ملائڪ ٿو پڇي ڪاڏي ٿو وڃين؟ چئي ٿو ادا وڃان ٿو صالح آباد. سبحان الله. ابا ڪاڏي ٿو وڃين؟ ڪير ٿو پڇي؟ فرشتو ملائڪ ٿو پڇي ڪاڏي ٿو وڃين؟ چئي ٿو صالح آباد ٿو وڃان. سبحان الله. قال اني اريد اخا لي في هذه القريه انهي ڳوٺ ۾ منهنجو هڪڙو نيڪ صالح ڀاء آ، انهي سان ملڻ، انهي کي ڏسڻ، انهي جون ڳالهيون ٻڌڻ ٿو وڃان. فقال هل لڪ عليه من نعمة تبرها ڇا ان جو ڪو تو تي احسان آ، ڪو تو تي ٿورو آ، جيڪو لاهڻ ٿو وڃين؟ يا انهي سان ڪا تنهنجي مٽي آ، ڪا مائٽي آ، جيڪا نڀائڻ ٿو وڃين؟ چئي ٿو، نه نه، نه مٽي آ، نه مائٽي آ، نه ڪو ياري آ، نه ڪو ڪو ٻيو منهنجو انهي سان تعلق آ، غير اني احبه في الله، بس ڳالهه هي آهي ته انهي سان مان الله واسطي محبت رکان ٿو. الله وارو آ، صالح آ، الله واسطي انهي سان محبت رکان ٿو، وڃان پيو ٿو انهي سان ملڻ جي لا، زيارت ڪرڻ جي لا. ته اهو فرشتو ٿو چوي فاني رسول الله اليک ان الله قد احبک ڪما احببته في، مون کي الله تعاليٰ پنهنجو قاصد بڻائي تو ڏي موڪليو آ، توکي مبارڪ ٿو ڏيان، جيتري تنهنجي انهي الله واري سان محبت آ، ايتري توسان الله محبت رکي ٿو. ٻي روايت ۾ آ ته فرشتو چويس ٿو، بأن طبت و طاب ممشاک و تبوأت منزلة من الجنة، او الله واري سان ملڻ لئي وڃڻ وارا، تون پاڪ ٿي وئين، تنهنجون وکون به پاڪ ٿي ويون، تنهنجو هلڻ الله وٽ قبول پئجي ويو، تون جيڪو هلين ٿو سو جنت جي باغ ۾ هلي رهيو آهين، تو اڄ پنهنجي لاء جنت ۾ گهر ٺاهي ورتو آ. وتبوأت منزلا من الجنة، تو جنت ۾ پنهنجو گهر جوڙي ورتو آ. هاڻي وڃي پيو صالح آباد، وڃي پيو ماتلي شريف، وڃي پيو عبدالله شاهه غازي جي مزار تي، وڃي پيو قلندر لال شهباز جي ديدار جي لاء. فرشتو ٿو چوي جي تو الله واسطي الله واري ڏي وکون ڀريون هن، تون به پاڪ، تنهنجون وکون به پاڪ، تو پنهنجي لاء جنت ۾ گهر ٺاهي ورتو. اڄ الله ڪندو هنن سڀني جي لاء هڪ اهڙو جنت جو گهر توهان سڀني ٺاهي ورتو، پر الله ڪري نيتون سچيون هجن، نيت سٺي هجي، جنهن جي به نيت سٺي آ اڄ ان جي لاء گهر جنت جو ٺهي ويو، مان نٿو چوان، منهنجي سهڻي نبي جو فرمان آ. سبحان الله سبحان الله. سهڻا حبيب مديني وارا سائين ٿا فرمائن، ان لله عبادا يجلسهم يوم القيامة علي منابر من نور، قيامت جي ڏهاڙي ۾ هڪڙا ماڻهو ايندا، الله انهن کي نور جي منبرن تي ويهاريندو، نور جي ڪرسين تي ويهاريندو. منبر نور جا، انهن تي رب انهن کي ويهاريندو. يغشيٰ وجوههم النور، انهن جي چهرن کي نور وڪوڙي ويندو، انهن جا چهرا نور وارا بڻجي ويندا. حتيٰ يفرغ من حساب الخلائق، جيسيتائين مخلوق جو حساب ٿئي تيسيتائين اهي نور جي منبرن تي ويٺل هوندا، نور جي چهرن وارا هوندا، خلق حساب ڏيندي، پڇاڻو ٿيندو، لک پڙهه جيڪا ٿي اها هر ڪو پنهنجو پنهنجو حساب ڏيندو، پر اهي ماڻهو نور جي منبرن تي ويٺل هوندا، رب انهن کي بنا حساب جي جنت ڏي موڪليندو. اهي ڪير هوندا؟ اهي ڪير هوندا جن کي نور جا چهرا ملندا، جن کي نور جا منبر ملندا، جن کان حساب نه هوندو، جن کان پڇاڻو نه هوندو؟ اهي اهي هوندا جيڪي هڪ ٻئي ۾ الله واسطي محبت رکندا. الله جو شڪر آ اسان کي رب اها محبت نصيب ڪئي. ها هڪڙا الله وارن جا دشمن، گلا خور، خدا وارن جي در تي وڃڻ کي شرڪ سمجهڻ وارا، بدعت سمجهڻ وارا، ناجائز چوڻ وارا، اهي ان نعمت کان محروم آهن. ڀاڳ وارا آهيون اسين سني جو اسان جي هر ولي سان محبت آ، اسان الله وارن جي در جا پنڌڙا ڪرڻ وارا آهيون. نور آنکون مين جو چهرون پي اجالي هونگي، نور آنکون مين جو چهرون پي اجالي هونگي، مصطفيٰ والون ڪي انداز نرالي هونگي، مصطفيٰ والون ڪي انداز. यार को सरकार संभाले होंगे। आंखों में तो चेहरों पे उजाले होंगे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लाह वारनि जा चेहरा त नूर वारा, पर उन्हनि सां मोहबत रखण वारनि जा चेहरा बि नूर वारा। वली बि जन्नत में त वलियुनि जा हुबदार बि, वली बि नूर जे मिंबरनि ते त उन्हनि सां मोहबत रखण वारा बि नूर जे मिंबरनि ते। अल्लाह वारनि जो अल्लाह वटि शान आला, त उन्हनि जे हुबदारनि जो बि रब वटि शान आला हूंदो। सुभान अल्लाह, बेशक सुभान अल्लाह, हा सुभान अल्लाह। ओ वलियनि जो शान आला, वधायो वहाब आ, मुला जो लाए छा ते मग़ज़ थियो ख़राब आ। ओ वलियनि जो शान आला, वली सगोरा वारिस आहिनि धरती संदन हवाले। ज़बूर में आ, कुरान में आ, लिखत उन्हनि जे नाले। ओ वली सगोरा वारिस आहिनि धरती संदन हवाले। ज़बूर में आ, कुरान में आ, लिखत उन्हनि जे नाले। पढ़ी ॾिस तूं यूनुस सूरत, ख़ुदा जो ख़िताब आ, मुला जो लाए छा ते मग़ज़ थियो ख़राब आ। मां कॾहिं कॾहिं सोचींदो आहियां त वाबियुनि खे थियो छा आहे, हेतिरियूं हदीसूं बि आहिनि, ही छो था अल्लाह वारनि सां बुग़्ज़ रखनि, छो था माण्हुनि खे झलनि। पोइ मूं गौर कयो, मूंखे ईअं मालूम थियो त अल्लाह इन्हनि जी मत मुंझाई आहे, रब इन्हनि खे जन्नत ॾे वञणु ई नथो चाहे। छो त वलियुनि सां दुश्मन जो थिया त उहे दोज़ख जा ॿार आहिनि, जन्नत में वञणु ई उन्हनि जो रब खे क़बूल नाहे। तंहिंजे करे वलियुनि सां बुग़्ज़ दिलनि में रखियो अथनि, जे मोहबत रखनि पोइ त जन्नत जा हक़दार थी वञनि। जे वलियुनि सां मोहबत रखनि त जन्नत जा हक़दार थी वञनि, पर रब इन्हनि खे जन्नत ॾियण ई नथो चाहे त पोइ छो मोहबत? या वलियुनि जी मोहबत त सुन्नियुनि जे हिसे में आई, इन्हनि आशिकाने मुस्तफ़ा जे हिसे में आई। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह। सल्लल्लाहु अलैका या सुभान अल्लाह। सोना हबीब था फरमाइनि, तवज्जो मूं ॾे कयो, ध्यान हेॾे कयो। साईं फरमाइनि था, लयबअसन्नल्लाह अक़वामन यौमल क़ियामत फ़ी वुजूहिहिम नूर अला मनाबिरिल लुअलु। क़यामत जे ॾिहाड़े हिकिड़ा माण्हू अल्लाह अहिड़ा उथारींदो जन जा चेहरा नूर वारा हूंदा। छा हूंदो? चओ। अला मनाबिरिल लुअलु, उन्हनि खे जेके मिंबर मिलंदा उन्हनि ते हीरा ऐं मोती जड़ियल हूंदा, हीरनि ऐं मोतियुनि सां जड़ियल मिंबर उन्हनि खे मिलंदा। रब फरमाईंदो, हिन मिंबरनि ते मथे उची जाइ ते वियो त सभु माण्हू तव्हांखे ॾिसनि, सभु माण्हू तव्हांजी ज़ियारत कनि। मथे उन्हनि खे विहारियो वेंदो। साईं फरमाइनि था, यग़बितुहुमुन नास, जॾहिं मथे थी वेंदा न माण्हू ॾिसी रीस कंदा, अल्लाह वाह जो हिननि जो शान, वाह जो हिननि जो दर्जो। यग़बित ख़िबतो कंदा, रीस कंदा, रिश्क कंदा, उन्हनि खे ॾिसी चवंदा अल्लाह। واهه جو هنن جو شان، واهه جو هنن جو درجو. متان خيال اچي ته اهي نبي هوندا يا شهيد هوندا يا ڪي وڏي شان وارا ڪي ولي هوندا. سائين فرمائن ٿا، ليسوا بانبياء ولا شهداء، اهي مٿي ويهڻ وارا نبي به نه هوندا، شهيد به نه هوندا. توهان متان سمجهو ته اهي نبي هوندا، نه، شهيد هوندا، نه، ڪير هوندا؟ فجثا اعرابي علي رڪبتيه، هڪڙو اعرابي پنهنجي گوڏن ڀر ائين اٿي بيٺو، پنهنجي گوڏن ڀر اٿي بيٺو، چوڻ لڳو، يا رسول الله حلهم لنا نعرفهم، محبوب انهن جون نشانيون ته ٻڌايو، اسان به سڃاڻون، خبر ته پوي ته اهي آهن ڪير، نبي به ناهن، شهيد به ناهن، پر درجو اهڙو جو ماڻهو ريسون پيا ٿا ڪن انهن جي شان کي ڏسي، حبيب ٻڌايو ته سهي اهي ڪير هوندا؟ سائين فرمائن ٿا، هم المتحابون في الله من قبائل شتيٰ و بلاد شتيٰ، اهي جدا جدا قومن جا، جدا جدا شهرن جا هڪ جاء تي اچي گڏ ٿيندا، انهن جي گڏ ٿيڻ جو مقصد دنيا نه هوندي، پئسو نه هوندو، الله واسطي هڪ ٻئي ۾ محبت رکندا، پوء هڪ ٻئي سان ملاقات اچي ڪندا، ملندا، ڪچهري ڪندا، نه انهن جو ڳوٺ هڪڙو، نه شهر وطن هڪڙو، نه انهن جي ذات هڪڙي. هڪڙو کوسو آ، هڪڙو وري وسڻ آ، هڪڙو وري مري آ، هڪڙو وري سنڌي آ، هڪڙو پنجابي آ، هڪڙو پٺاڻ آ، هڪڙو بلوچ آ. من قبائل شتيٰ، جدا جدا قبيلن وارا. شهر جدا جدا، هڪڙو ڪراچي جو، هڪڙو حيدرآباد جو، هڪڙو ٺٽي جو، هڪڙو ٺل جو، هڪڙو جيڪب آباد جو، هڪڙو نصير آباد جو. جدا قومن وارا، جدا شهرن وارا، هڪ ٻئي ۾ گڏبا الله واسطي. سبحان الله. يجتمعون علي ذڪر الله يذڪرونه اهي گڏجي ڪري الله جو ذڪر ڪندا، رب جو مٺو نالو وٺي چوندا الله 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 هڙئي چئو الله لچي نه ٿيو چئو الله سبحان الله جدا ذاتن وارا، جدا شهرن وارا، هڪڙي جاء تي اچي صالح آباد ۾ گڏ ٿيا. ڇو گڏ ٿيا؟ الله واسطي. محبت رکيون الله واسطي. ڪم ڪهڙو ٿا ڪن؟ ڪهڙي ڪم جي لاء گڏ ٿيا آهن؟ جمعي جي نماز به الله جو ذڪر آهي. جمعي جي نماز گڏجي پڙهندا، الله جو ذڪر ڪندا، سهڻي نبي تي صلوات پڙهندا. هڪڙي مقصد جي لاء الله جي خاطر گڏ ٿيا آهن. سائين فرمائن ٿا، اهي ماڻهو هوندا جيڪي قيامت جي ڏهاڙي نور جي منبرن تي ويٺل هوندا، جن کي ڏسي سڄي دنيا پئي ريسون ڪندي. دنيا وارا چوندا هل. اسان ته چونداسين ته واندا آهن صالح آباد هر جمعي تي ڀڳا بيٺا آهن، هر ٽئين آچر تي ڀڳا بيٺا آهن. اسان چونداسين هي واندا آهن، اسان هنن تي ٺٺولون ڪنداسين، پر اڄ خبر پئي ته انهن جو پنڌ ڪيڏو قيمتي هو. سبحان الله. هاڻ جيڪو توکي جهلي نه انهي پنڌ کان ته سڃاڻي وٺ ته اهو ڪير آ. الله. اهڙي سعادت کان جيڪو توکي جهلي ۽ روڪي، چڱي ڪم کان ته شيطان ئي روڪيندو آ. ڪڏهن من الجنة والناس، شيطان جنن مان به هوندو آهي، شيطان ماڻهن مان به هوندو آهي. ڪڏهن ڪو اچي پاسڙو وٺي ٻانهون جهلي، مان ڪاڏي ٿو صالح آباد وڃي؟ سڃاڻي وٺي جنس تي ڪير سمجهي نه؟ هي پنڌ تنهنجو منهنجو سجايو آ، هي وکون تنهنجون منهنجون سجايون آهن، انهي جو جڏهن صلو قيامت جي ڏهاڙي ملندو دنيا ريس ڪندي. سبحان الله. صحيح بخاري ۾ حديث آ، اصحابن عرض ڪيو، هل نري ربنا يوم القيامة يا رسول الله، يا رسول الله ڇا اسان قيامت جي ڏهاڙي پنهنجي رب کي ڏسنداسين؟ رب اسان کي نظر ايندو؟ مديني واري سائين فرمايو ته سج مٿون بيٺل هجي، جهڙ به ناهي، ڪڪر به ناهي، ڪا رڪاوٽ به ناهي، سج نظر ايندو يا نه؟ چيائون سائين نظر ايندو. سائين فرمايو ته جيئن بغير رڪاوٽ جي سج نظر ايندو آ، ايئن توهان قيامت جي ڏهاڙي پنهنجي رب کي روبرو ڏسندؤ. الله جو جلوو نظر ايندو. رب فرمائيندو، جيڪي جنهن جا پوڄاري هيا، جنهن جي پوڄا ڪندا ها، وڃو پنهنجي معبود سان گڏجو. انهن جا معبود به آندا ويندا. ڪو ڪرشن جو پوڄاري، ڪو رام جو پوڄاري، ڪو ڪالي ديوي جو پوڄاري، ڪو هنومان جو پوڄاري، ڪو ڪنهن بت جو پوڄاري، ڪو ڪنهن ديوي ديوتا جو پوڄاري، ڪو سج جو پوڄاري، ڪو چنڊ جو پوڄاري، پوء جيڪو جنهن جي پوڄا ڪندو هو اهو انهي ڏي هليو ويندو. هڪڙا ماڻهو هوندا جيڪي پنهنجي جاء تي بيٺل هوندا، نه هيڏي چرندا نه هوڏي چرندا. رب فرمائيندو، توهان ڇو بيٺا آهيو؟ چونداسين، اسان ڪنهن غير جي پوڄا نه ڪئي هئي، اسان پنهنجي رب العالمين جل جلاله جي پوڄا ڪندا هياسين. اسان جو رب اسان اڃا نه ڏٺو آ، اسان ڪاڏي وڃون؟ اسان ٻئي ڪنهن جا پوڄاري ناهيون، سج جا پوڄاري سج ڏي ويا، چنڊ جا پوڄاري چنڊ ڏي ويا، باهه جا پوڄاري باهه ڏي هليا ويا، ديوتائن جا پوڄاري پنهنجي ديوتائن ڏي هليا ويا، منهنجا مولا اسان ته وحده لا شريڪ رب العالمين جا پوڄاري آهيون. ان وقت ۾ الله تبارڪ و تعالي حجاب جا پردا هٽائيندو، پنهنجو حسن الوهيت ظاهر ڪندو، رب پنهنجو مکڙو ظاهر ڪندو، الله پنهنجو جلوو ظاهر ڪندو. جيڏي مهل اهي رب جو جلوو ڏسندا، يوم يڪشف عن ساق، الله پنهنجي پني مبارڪ ظاهر ڪندو، جيڏي مهل نور جون تجليون ٿينديون، رب فرمائيندو ته سڃاڻو توهان ڪنهن کي ڏٺو؟ چوندا اسان پنهنجي رب جي ذات جو جلوو ڏٺو آ. رب فرمائيندو توهان منهنجا پوڄاري آهيو، هاڻي بنا حساب جي وڃو جنت ڏي. جيڏي مهل اهي جنت ڏي هلندا، رب فرمائيندو، اي ملائڪو، اي منهنجا ٻانهو، توهان اڪيلا نه وڃو، جن جن توهان سان محبت رکي هئي، اڄ انهن کي به پاڻ سان گڏائي جنت ڏي وٺي وڃو. پوء ولي اڪيلا نه ويندا، جيڪي انهن سان محبت رکڻ وارا، جيڪي انهن جي در تي پنڌڙا ڪرڻ وارا، انهن کي به پاڻ سان گڏائي جنت ڏي وٺي هلندا. پوء خبر پوندي ته الله وارن سان محبت جو صلو ڇا آهي. خدا جي دوستن سان پيار رکڻ، انهن جي دربارن تي پنڌڙا ڪرڻ جو اجورو ۽ عيوضو ڇا آهي؟ او مٺا! الله شل انهن جي محبت ۾ جياري، انهن جي محبت ۾ موت ڏي. رب شل ولين جو دشمن نه بڻائي، ولين جو گلا خور نه بڻائي، ولين کان جدائي ڪرڻ وارو نه بڻائي، ولين سان حبدار بڻائي ته دنيا به ڪامياب آخرت به ڪامياب. بارک الله لي ولڪم في القرآن العظيم نفعني واياڪم بما فيه من الايات والذڪر الحڪيم اقول.